Bonjour mes stagiaires, bonjour à tous. On va voir avec vous un cas pratique concernant l'amortissement. Maintenant, on va entamer l'amortissement dégressif. C'est soit une immobilisation de 84 000 dirhams hors taxe amortissable sur 4 ans, la date d'amortissement 18/2006. Travail à faire. Et sachant que l'entreprise dégressive, on va calculer sigma de A après inventaire 2007, on va calculer la sigma de A 2009 avant inventaire et la VNA au 31/12 avant inventaire. Pour calculer des exercices sur l'amortissement, toujours il faut tracer le tableau d'amortissement dégressif. On va tracer le tableau dégressif, voilà. Trois, voilà. Ici, on va dire l'année. Ici, VNA n'est pas la valeur, fais attention. Ici, T dégressif. Ici, T linéaire. Ici, taux retenu ou bien le taux appliqué, comme vous voulez. Voilà. Ici, on va faire A. Ici, on va faire sigma de A. Ici, on va faire VNA. Voilà. On va إذا شينا du matériel. Fais attention maintenant, j'entame. إذا 2006. 2006 حل فيه 8 mois. VNA العام الأول هو 84,000 لأن عطيه لنا hors taxe. T dégressif, je peux faire le calcul ici. N est égal à 4 ans. Ça veut dire T linéaire est égal à 100 على 4. On a déjà fait l'autre vidéo. 25%. Taux dégressif est égal taux linéaire multiplié par coefficient est égal شحال نديرو 25 d'après le cours ضربة في الكوفيسيون 1.5. إذا شحال تعطينا تو إي كالكول في 37.5%. إذا شحال هنا غنديرو 37.5. إذا نصغرو هذا شوية باش يبان واضح. Voilà. Le taux linéaire كيبقى في الأول العام 25. أيوا إذا retenu كتدير الكبير. إذا هي 37.5 أكوا est égal à تحتاجو عليا هو VNA multiplié par le taux retenu 37.5%. ولكن شتا عندنا بدات 18.5 إذا كتقاسم الشهور. إذا 8 على 12 إذا 84,000 ضربة 37.5 قسمة على 100 ضربة 8 على 12 كتجي دابري الكالكول 21,000. إذا هذا غنبقى 21,000. إذا VNA كتساوي VNA ناقص A ولا لا فالور دوريجين ناقص سيغما دو A. إذا كتبقى هي إذا 84,000 ناقص 21 كتجي 63,000.
فوالا. إذا غنمشيو دابا هو عاطينا هادي سيغما دو أ. إذا اش عاطينا السؤال الأول؟ سيغما دو أ 2007. إذا أبري انفونطا إذا خدنا نزيدو لاني واحد هو 2007. إذا اش كنديرو هنايا في إن أ العام الأول هو 63,000. فيها أتونسيون كتهبط داك لا فالور دايما 37.5 ما كيتشونجاش. بالنسبة لهنا كيتشونجا كنديرو قلنا 100 على 4. 4 سنين شحال فيها من شهر؟ 48 شهر. كنضربو 12 100 على N هي لا فورمول كنضربو الفوقانية في 12 كتولي 1200 وكنقلبو 4 سنين في 12 48. النتيجة لا تتغير. إذا 1200 على 48 هي 25. ولكن في العام الثاني مبقاش عندنا 48 بقات عندنا غير 40. إذا كنديرو 1200 تقسم على 30 على 40 كتجي هي 30. إذا منبقاوش نخدمو بالفورمول 100 على 4 سنين كنخدمو على 1200 مقسمة على عدد الشهور. العام الأول كانت عندي 48 شهر 1200 على 48 25. ولكن في العام التالي مبقاش عندي 4 سنين بقات عندي 4 سنين ومقسمة منها 8 شهور كتبقى هي 40. إذا 1200 على 40 هي 30. إذا لو طو أبليكي كيبقى هو دائما 37.5. ملي كنديرو 63,000 ضربها في 37.5 ضربها في 12 كتعطينا النتيجة لأن العام الثاني كتبقى فيها 12. إذا 23,625. إذا سيغما دو أ في هاد الحالة هي هادي زائد هادي. إذا كتجي 23 21 44 625. إذا في إن أ شحال كتساوي؟ هي 63 ناقص أ أو 84 ناقص سيغما دو أ. دير الكالكول اللي بغيتي غتخرجلك لا ميم. إذا شحال خرجت لنا في إن أ؟ هي 39 375. هاد لا فالور هو لأن عندنا 2009 أبري. إذا خدنا 2008 لابد في الكالكول. إذا شحال كتولي هنايا 2008 63 كتبقى 39 375. إذا ديما 37.5. هنايا غتبقى 40 جبر 12 كتجي 28. 1200 كتجي 42.85. إذا ولات كبيرة إذا هنا كنأبليكي لو طو لينيار. لو طو لينيار هي 42.85. إذا كنديرو هادي نضربها في 42.85 نضربها في 12 شحال كتساوي؟ خرجت لنا 61,497.5. باردون ملي كنضربوها إذا كنديرو 39,375 فوا 42.85 كتساوي 168 و72 فاصلة 18. هادي سيغما دو أ. راك واعي تلقى سيغما دو أ 21 زائد 23 هي هادي 44 522 400 هنا 44 625 نزيدو عليها 168 72.16 كتجي 61.
497 فاصلة 18. ما نزيدوش نكالكولو لأن ماشي غلطة إذا لا كملتي الطابلو سي بيان ولكن كتضيع الوقت. دابا نجاوبو على السؤال الأول، غنصغر هذا شوية باش يبانلكم. فوالا ها هو واضح. نشوفو السؤال الأول. إذا سيغما دو أن، إذا هنايا نشوفو شنو قلنا. السؤال الأول 2007 أبري يعني 2007 فيها طوز. إذا كنشوفو 2007 كتساوي 44625. إذا كلشي كنجبدوه من الطابلو مكنعملوش لي فورميل في لامورتيسمون، إذا كتجي 44625. شوفو سيغما أ، شوفو واش غنحسبو افون انفونطي تشعل، إذا كتجي هنا 8. إذا سيغما 2008 هي 61,497.18. كلشي كنجبدوه في الطابلو. إذا 61,497.18. نشوفو فينا هي VNA ديالاش واش. إذا افون هي 2007 هي 84,000 لا فالور دوريجين قلنا، ناقص سيغما ديال 2007 هي 44,625. هي هادي ها هي الكالكول ديالها، لكن تبدا من الطابلو أديرلو 39,375. Merci de votre attention. Jusqu'à prochaine vidéo. Je vous rappelle, pour calculer annuité, ou dotation, ou amortissement annuel, ça veut dire A, ou là, sigma de A, ça veut dire la somme des amortissements, là, l'amortissement cumulé, ou bien je calculer VNA, ou bien je calculer le taux d'amortissement, ou bien je calculer le flux de l'amortissement dégressif. Il faut tracer le tableau. Merci de votre attention et jusqu'à prochaine vidéo. N'hésitez pas d'abonner pour recevoir d'autres vidéos.